يا بني. الله عليك، اللهم صل على حضرة النبي. الله يا عم، الله يا عم، الله يا شيخ، عيش الحالة يا سيدي، عيش. يا بني أقم الصلاة. الله، الله أكبر، ما شاء الله. هات من عطاء ربنا يا عم حاج. وبالمعروف يا حبيبي وانه عن المنكر. نعم نعم. يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على ما أصابك. الله، وحدوه. اللهم صل على حضرة النبي. بسم الله ما شاء الله. افتح عليك، الله أكبر، ما شاء الله. مشايخ افتح عليك يا باشا. مقامات تدرس دلوقتي يعني. إن ذلك من عزم الأمور. يا سلام يا سلام. نعم يا فنان، تعليم. حسنوا اصواتكم بالقران يا اخي، صلي على الحبيب. ولا تصعر خدك للناس ولا تمشي في الأرض مرحا. الله، الله أكبر. عافينا يا رب. تعليق. ايه وعظ يا عم الشيخ حجاج كمان، ربنا يزيدك. الله يكرمك يا شيخ، ايه الحلاوه دي؟ سلام، شوربه بلد. عليك. ربنا يزيدك كمان، اوعز يا مولانا. ولا تصعر خدك للناس ولا تمشي في الأرض مرحا إن الله لا يحب كل مختال فخور. الله الله، الله يفتح عليك، ما شاء الله. ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله. الله، وحدوه. اللهم صل على حضرة النبي. بسم الله ما شاء الله. الله أكبر. افتح عليك يا عم. قل الحمد لله. الله، الله أكبر. الله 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 الله، الله اكبر عليك، الله اكبر. قل الحمد لله. الله، اللهم صل على حضرة النبي. الله أكبر. ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن النبي. الله اكبر. الله. ولو أن ما في الأرض من شجرة أقلام والبحر يمده من بعده سبعة أبحر ما نفدت كلمات الله. وحدوه. اللهم صل على حضرة النبي. وحق القرآن بنسأل من كريم يا عم الشيخ حجاج. الله يفتح عليك يا عم. الله على عظمه القران.